شكرا للدعوه هذه. نجم تعطيهم انت؟ بارك الله فيكم. كما قلت انت انا تونسي وعايش في امريكا، وبعد الثوره كما برشا تونس اللي عايشين برا خمنت كيفاش نجم نعاون بلادي، وتلامينا برشا تونس هذيك وعملنا ان اسوسياسيون اسمها تونيجيان امريكان يونغ بروفيشنالز اللي هي تخدم في الميدان الاقتصادي، تحاول تعرف على تونس في امريكا وتحاول تجلب المستثمرين الامريكان في بلادنا، وتحاول تعاون زادا لي جون زونتربرونور. علاش؟ خاطر امريكا سي ان بيي كي كوني بور سا كولتور دينوفاسيون اي دونتربرونوريا، واحنا حابين نستعملوا الخبره نتاعنا باش نعاونوا لي جون زونتربرونور هوني في تونس، اون لي انكوراج، نعطيهم لي زوتي اللي حاجتهم بهم باش ينجموا ينجحوا، وزادا اون لي زاد براتيكمون. خاطر الانتربرونوريا سي با كيلك شوز، ماهيش حاجه تقرا، هي حاجه تتمارس. سي فو بوكو دو براتيك بور دوفينيغ انتربرونور. انا اليوم الصباح عملت اون بتيت اكسبيريونس، اون بتيت اكسبيريونس تري براتيك. عملت ريشيرش في جوجل، عملت ريشيرش سي تونيجيا انتربرونورز و تشالنجز، وخرجوا لي 30 مليون دو ريزولتا، 30 مليون تشالنج. دي تشالنج دو فورماسيون، فما دي تشالنج داكسي او كابيتال، دي تشالنج بسيكولوجيك زاد الحقيقة، خاطر احنا ماناش مستانسين في الكولتور نتاعنا بلا كولتور دو انتربرونيا بلا بريس دو ريسك، نخافوا من الاشاك زاد. وهذوما الكل سي دي شوز نورمال. عملت une autre recherche في جوجل ودخلت عملت j'ai fait la même recherche Tunisia entrepreneurs ou opportunities، وما جاونيش 30 مليون، جاوني 80 مليون، pratiquement 3 مرات اكثر. وهذا سي بوتيت انيكدوت اللي تقول لكم راهو le monde de l'entrepreneuriat c'est un monde d'opportunités. تبقى les opportunités هذوما il faut les saisir. Ou pour les saisir il faut être prêt à les saisir. Ou pour être prêt à les saisir, il faut se préparer. Comment se préparer pour devenir entrepreneur? Nous avons vécu une grande révolution. Mais nous avons une autre révolution. Qui est la révolution économique. La révolution économique, comment va-t-elle? Je pense que va-t-elle à travers les entrepreneurs. خاطر لي زونتربرونور هما اللي نجمو يبدلو ليكونومي نتاعنا باش تولي اون ايكونومي كي تيري بار لو سيكتور بريفي موش بار لو سيكتور بوبليك. الدولة باقي عندها دور نتاعها، ايفيدامون الدولة يلزمها معناتها الكري ليكو سيستيم لانفيرونمون باش لي جون زونتربرونور كيفكم نتوما ينجحو. ولكن احنا كلنا اون طونك اونتربرونور عندنا دور كبير زاد باش نلعبوه. انا نشوف برشا عباد نحكي معاهم ويقولوا لي في تونس باش تنجح لازمك برشا فلوس، لازمك برشا خبره، لازمك علاقات، لازمك كتاف، وهذا الكل موافق فيه. ولكن ما نظنش هذوما اهم الحاجات، خاطر الايكونومي قاعده تتبدل في العالم كامل. سا دوفيان اون ايكونومي دو سافوار، knowledge-based economy. Ou fait knowledge-based economy, l'économie du savoir, ce qui devient le plus important, ce n'est pas l'argent, ce n'est pas l'expérience, ce n'est pas les relations, c'est trois choses à mon avis. Aoul haja, hiya fikra baye. Attends, haki ou faki, fichama ta fikra baye. Thani haja, il faut avoir les outils pour réussir. Ou thani haja, حسب رأيي il faut avoir de la détermination, il faut avoir un peu de souffle. خلينا نحكيو على الحاجة الأولانية. الحاجة الأولانية هي une bonne idée. فما beaucoup d'idées, alors احنا كنا عندنا des idées, عندنا beaucoup d'idées. تبقى كيفاش on peut déterminer que الفكرة هذيك نتاعنا c'est la bonne idée. أنا حسب رأيي il faut l'étudier. Il faut étudier tous les aspects نتاعها. احنا في الاسوسياسيون نخدموا avec un jeune entrepreneur تونسي
تلقى نوفيل ميثود باش يعمل لابريسيون تاع زيت زيتون. عاوناه نصحناه باش يمشي يشوف لو سبيكتر اونتي لي كونسوماتور لي ديستريبيوتور باش يتعلم على لي نورمز اوروبيان لي نورمز امريكان على الاسبي ايكولوجيك. عمل ليتود نتاعو زاد على الاسبي اكسبورتاسيون لي تاريف دوانيي اكسيتيرا. Il a commencé un blog. Avec des jeunes entrepreneurs en Espagne ou en Italie, et pour avoir un peu d'informations. Cette recherche, elle est nécessaire. Allez, si vous faites cette recherche, ça va vous permettre de réussir plus vite. Voilà, de déterminer rapidement que la DMI se fait la bonne idée. En fait, parce que comme l'a l'idée, c'est que l'idée, elle doit vous différencier. Tout mais comme trouver un avantage comparatif, mais n'est-ce pas l'idée unique. Je m'attends à un avantage comparatif. Maintenant, supposons techniquement, comme beaucoup d'expérience dans un programme, voilà, dans un système, voilà, haja, il faut profiter de ça. Ça, c'est un avantage comparatif. Voilà, comme un trait de personnalité ou un trait de caractère et les mayescos. Par exemple, on a bien plus facilement, on a peut-être de l'anglaise ou de l'italienne plus facilement. Ou on a comme une capacité de calcul ou d'analyse qui est supérieure. Ça peut être des avantages comparatifs très pratiques. Par exemple, l'accès à un laboratoire où il fait l'init. Ou l'accès à des personnes qui n'ont pas de. Mais il faut avoir un avantage comparatif. Khatel Kimakal, Jack Welch, if you don't have a competitive advantage, don't compete. Pour déterminer quels sont nos avantages comparatifs, un peu un retour sur soi-même. C'est-à-dire, il détermine les forces au terme, les faiblesses au terme. Les forces, هذوك يستعملهم باش يعمل ليدي نتاعو. ولكن لي فيبلس ما ننساهمش زاد. لي فيبلس سو امبورتونت ا كومبخوندر. وهذاك علاش لي فيبلس دواف اتر ان فيت معناتها اون دوا ايسيي دو لي ريزودر. اون دوا ايسيي معناتها دو فير كيلكو شوز بور معناتها ادريسي سي فيبلس. هما سي فيبلس هذوما يا دي زوتي بور يا ريفي. يا دي زوتي. يا دي ثاني حاجه لي زوتي pour arriver à essayer mais essayer d'arriver à faire en sorte que nos faiblesses deviennent un peu des forces. Femme a beaucoup de formations en ce moment, et toi, nous sommes à beaucoup d'ONG, JIU en Amérique en particulier. JIU, tu veux dire? Voilà, exactement, c'est un crowded field. Il y a beaucoup d'ONG en ce moment. Les patins, il y a des formations de ce qu'on appelle soft skills ou life skills, qui fait que tu négocies, etc. Donc, il faut en prendre, en plus des formations, femme à l'aspect mentoring, c'est-à-dire, il faut toujours avoir un grand frère. Il n'a jamais rien. L'association Père, c'est un grand frère. Nous avons des jeunes entrepreneurs. Femme à Bèche, d'autres associations, c'est des grands frères. Le coup, il n'a pas de mentor. Il n'a pas de coup. À n'importe quel âge, il n'a pas de mentor. Vous savez, le réseau. على الريزو بكري. انا باش نسالكم قداش من واحد منكم عنده كونت فيسبوك؟ اوكي قداش عنده سورس؟ قداش منكم عنده ريزو لينكدين؟
أقل شوية. لينكدين سي معناتها لو فيسبوك مي دو كوتي بروفيسيونيل. أنا ننصحكم تعملوا أن كونت لينكدين تدخلوا فيه معناتها فو كومونسي إيتابيغ فوتر ريزو. فما عباد عايشين برا، فما عباد عايشين في تونس، فما دي ستوديون أمريكان كيف كنتوما، فما دي بروفيسور أمريكان كي سون ديسبونيبل. كان عندكم فكرة دون لوغ دومين أو قول لهم أنتوما قاعدين تخبطوا على الفكرة هذيك، فوز ألي فوا يفا يافوار بوكو دو فيدباك. دونك هذه حاجة سهلة. ثالث حاجة هي لا ديتيرميناسيون. لا ديتيرميناسيون أنا بوغ موا سي تخي إمبورتون. علاش؟ خاطر إحنا في بلادنا معناتها عندنا peur du risque, on a peur de l'échec. L'échec n'est pas vu comme il est vu comme une défaite, il n'est pas vu comme un apprentissage. Le avis Thomas Edison, la quote de lui, il dit: I have not failed, I've just found 10,000 ways that won't work. خلينا نحكي لكم حكاية صغيرة. هذه سي تو فيتو معناتها شفتها هذا البيت. كنا انا وولادي في دونز ان مانيج و يافي دي زامي انو دونك يافي اون مامون، مامون لولانيه و المامون الثانيه. الام اللولانيه مشات لولدها تشعبت على المانيج و هي تشعبت كل شيء و طاح. مشات قامت تهزت، مشات له قالت له صافا و كل شيء، قالت له معناتها قالت له ما قلت له ما تحاولش هكايا معناتها باش تطلع وكل شيء، قلت له باش توجع روحك، أي شد بقعتك توا وفهمني اقعد غاديك ما تحركش. الأم الثانية لو ميم سيناريو سي باسي، لو ميم جورني. ولدها طاح، خذات له قالت له سافا وكل شيء، قالت له هيا نعاودوا نجربوا نطلعوا، فهمتني؟ ماهيش كان تحط ساعتك هوني وجدك غاديك، فهمتني؟ وتطلع بشوية بشوية وطلع غاديك. وهذه مش معناتها ان الام الاولانيه مش معناتها ان الام الاولانيه ما تحبش ولدها، هي تحبها، تحب ولدها، مو تعني اللي بروتيج اللي دوز ان كوكو. دونك معناتها ليدي سي كو احنا كلنا نحبو اون ريوسي، كلنا نحبو اون ريوسي من نهار الاول، ولكن لا رياليتي سي كو يفو اكسبيريمونتي اوسي. وانا حسب مثلي الاكسبيريمونتاسيون هي تري امبورطونت طول زيت دي سيانتيفيك و تفهم هذا. الاكسبيريمونتاسيون هي تري امبورطونت علاش؟ خاطر واحد كان ينجح سي ريوسي خارق العاده، ولكن كان ما ينجحش المره الاولى سي معناتها اي بو اتر فيير دافوار ايسي، خاطر سي كيلكان كي نسرا با تيميد كي نسرا با فابل اي كي اورا ايسي. احنا يدل لي انا حسب رايي بلادنا صغيره ولكن قادره بحاجات كبيره ياسر، ولكن نقصتنا شويه ثقه في رواحنا. والثقه هذه تنجم تجي احنا ويوتيليزي كومباريزون مع الكره. الكل نلعبوا لقدام نستناو في الكره، كلنا افون سونتر، فما حتى حد تالي في مانور دو جو معناتها باش يعطي يديستريبيو لي بالون. انا فما حاجه يقولوا هذه العباد كل وقت نجي من امريكا يقولوا لي بلا وقتاش باش تعبلت لنا جوجل ولا باش تعبلت لنا جنرال الكتريك ولا جنرال موتورز. نقول لهم يزيني من التهبيط، فديك من التهبيط، قداش هبطنا يزينا من التهبيط، خلينا نطلعوا شويه في المستوى هذا. نجم اون كابابل دو برودوير لا بروبريتي انتيليكتويل و دو سافوار، اون كابابل. انا باش نحكي لكم حكايه بيرسونيل. معناتها بابا الله يرحمه علمني برشا حاجات، ولكن فما حاجتين نحب نقولهم لكم اللي ديما قعدوا لي ان فيت اون تيت. الحاجه الاولانيه ديما يقول لي في سو كو دوا ادفيان كو بوغا، انت اعمل لازمك ما تعمل اللي يصير سير. الحاجه الثانيه اللي كان يقولها لي يقول لي معناتها il faut jamais insulter l'avenir, il faut croire en l'avenir, il faut croire en sa bonne étoile. سي فري، خاطر الزهر لو ما يجيش وحده، الزهر يتخلق. الزهر il faut essayer d'abord que ce zahr يجي، ما
يجيش لك انت واحد واحد. الحياة ماهيش لوتو ولا شايف. شوفوا احنا معناتها بلادنا قادرة وفما بلدان اخرين حاولوا وخلطوا. تاخذوا الاكزامبل نتاع تركيا، الاكزامبل نتاع لاند، الاكزامبل نتاع الكوري، الكوري، الكوري دو سود ولات معناتها ان ليدر مونديال في دونك لي دومين، في الاوتوموبيل، في الالكترونيك، في معناتها لي زورديناتور، دونك لي دومين. احنا بلادنا انا حسب رايي اللي ايديالمون بوزيسيون فما التصويره هذه اللي توري كيفاش بلادنا كيما قلت انت اللي ان برو سنتر او سنتر دو موند. I'm sorry, I was talking to you in Arabic. I have my translator. So good, good. بلادنا عندها beaucoup d'avantages, عندها des fondamentaux très forts. خاطر on a une éducation, une population éduquée. On a la population la plus éduquée تاع افريقيا وتاع العالم العربي. C'était ça. Thomas, les ingénieurs et les scientifiques, vous êtes le septième ratio mondial. Dans le monde, Tunis, elle est numéro 7. Oh, le 6 plus 1, c'est le 7. On est 6 plus 1. Le ratio d'ingénieurs ou de scientifiques. C'est là pour moi, il y a un potentiel énorme. بلادنا زاد مع الثورة معناتها فما حاجات تبدلوا اللي هما احنا نشوفوهم من برا توسكي شفافية توسكي ترانسبارونس فما دي دوني كي سون لاكسي على لافورماسيون دي دوني كي سون معناتها ديسبونيبل فما دي او ان جي ان بو كي كونترول ان بو بارتو اي سا سي تري امبورتون معناتها بور كري ان ايكوسيستيم افيك ان بو ريوسي وبلادنا الي فيو اوسي كوم ان هوب ان هوب دو سيت معناتها سيت فوتو هادي un hub, c'est un hub où on peut qu'on peut utiliser pour s'étendre Philippe, Moyen-Orient, en Europe, etc. Et on a une petite chose à l'arbre, la douane, la chose, où il y a peut-être un hub dans l'économie du savoir, dans le knowledge economy. Et on a un cadre, mais on a un cadre. Et on a عندي التصوير هذا هو اللوغو تاع الموتو تاع الاسوسياسيون تاعنا سي نو تايم تو لوز فماش وقت باش نضيعو نو تايم تو لوز خاطر ما كانش ترينو باش نمشي باش نمشي عليهم دونك انا معناتها جو فوز انكوراج باش تخمو على فو زيدي على فو فورس فو فيبلس على فو ديفيرونسياتور تخمو على النتورك اللي تنجمو تعملوه وانا ما there's no time to lose. Je crois maintenant qu'il faut commencer à partir de maintenant. فما عباد ستيف جوبز il a commencé à 16 ans. Bill Gates il a commencé à 17 ans. Jeff Hoffman اللي هو le président تاع Priceline اللي مشي جيف في الصيف هذا في تونس. Jeff Hoffman à 14 ans il était à sa troisième start-up. There's no time to lose. توا كي تبداو في القرايه نتاعكم احسن انفيرونمون هذا هو. احسن انفيرونمون هذا هو وانا امنيتي باش عامين ولا عام اخر نمشي على جوجل مره اخرى جو تاب تونيجيا انتربرونورز وسكسس ستوري وان شاء الله يخرج الاسم نتاعكم الاسم ولا الاسم تاع الشركه نتاعكم وتشرفوا رواحكم وتشرفوا العائله نتاعكم وتشرفوا بلادكم